ہر لہجہ مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن ہر لہجہ مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن قہاری و غفاری و قدوسی و جبروت قہاری و غفاری و قدوسی و جبروت یہ چار عناصر ہو تو بنتا ہے مسلمان یہ چار عناصر ہو تو بنتا ہے مسلمان گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن ہر لہجہ مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن ہمسایہ جبریل یمی بندہ خاکی ہمسایہ جبریل یمی بندہ خاکی اس کا نشے من نہ بخارا نہ بدخشان ہے اس کا نشے من نہ بخارا نہ بدخشان گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن ہر لہجہ مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن ہر لہجہ مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن جسے جگر لالا میں ٹھنڈک ہو وہ شبنم جسے جگر لالا میں ٹھنڈک ہو وہ شبنم دریاؤں کے دل جس سے دہل جائے وہ طوفان دریاؤں کے دل جس سے دہل جائے وہ طوفان گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن ہر لہجہ مومن کی نئی شان نئی آن گفتار میں کردار میں اللہ کی برہان ہر لہجہ مومن